ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار۔ آیا تو ندیت ہمایاں کہ اللہ ءِ نعمتانی بدل اش پہ ناشکری دات و ایرش گپتنت وتی قوم ماں بربادی ءِ لوگا؟ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت ایں کہ ادا مکہ ءِ کافر مراداں۔ صحیح بخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ ابراہیم، کہ آیاں محمد صلی اللہ علیہ وسلم ءِ رسول بیگ نہ منّے، ہمے پیما ناشکری کنوک بیتگاں۔ بلے پدا ہم معنی ءِ اعتبارا اے آیت عام ایں و مطلب اش ایں کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءَ پہ جہان ءَ رحمتے و یک نعمتے کتگ و راہ داتہ۔ نی ہر کسا کہ آئی ءِ پیغمبری و آخری نبی بیگ منت، گڑا بزاں آئی ءَ اے نعمت ءِ شکر ادا کو۔ و ہر کسا کہ آئی ءِ رسالت و پیغمبری نہ منت یا آئی ءَ آخری نبی نہ منت، گڑا بزاں آئی ءَ اللہ ءِ اے نعمت ءِ ناشکری کو و کافر بیت و دوزہ ءِ حقدار بیت۔